Mes chers élèves, bonjour. J'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire la suite de la séquence 2. Produire un éditorial d'un journal scolaire. Page 28. On va commencer. Séquence 2. Produire un éditorial d'un journal scolaire. 3. Je m'exerce. Petit A. Je fais correspondre les situations aux énoncés. Je m'exerce. Je fais correspondre les situations aux énoncés. On a les situations et les énoncés. Un élève présente un édito. Le professeur présente un conte. Karine présente la thématique d'un journal à son camarade. Un vendeur de journaux présente un journal à un client. Les énoncés. On a, c'est un journal pour les jeunes. Il s'agit bien de l'édito d'un journal scolaire. Ce conte raconte l'histoire d'un jeune homme qui réussit à vaincre les méchants et ramène la prince à son père, le roi. Ce journal traite des problèmes de l'environnement. Situation et les énoncés ديالهم فعندنا لوليا un élève présente un édito فبالنسبه للانونسي ديالها هي il s'agit bien de l'édito d'un journal scolaire اما بالنسبه le professeur présente un conte فعندنا هي ce conte raconte l'histoire d'un jeune homme qui réussit à vaincre les méchants et ramène la princesse à son père le roi بالنسبه لكريم présente la thématique d'un journal à son camarade فهي ce journal traite des problèmes de l'environnement. Un vendeur de journaux présente un journal à un client. L'énoncé d'Yelha, c'est un journal pour les jeunes. Je complète les phrases par des expressions suivantes. Il s'agit de parler de, évoquer, traiter de, raconter. Dans ce journal, nous continuons à traiter des problèmes de notre école. Ce roman d'aventure raconte l'histoire d'un héros qui part à la conquête d'un trésor. Cet article évoque les problèmes de la circulation. Il s'agit d'une nouvelle invention numérique. Si c'est, je construis des énoncés où je présente un fait, une idée, tout en précisant la situation de communication. Retenez tout l'exemple. La situation. Les élèves demandent au directeur de l'école l'autorisation de créer un club de l'environnement. Je répète, les élèves demandent au directeur de l'école l'autorisation de créer un club de l'environnement. Permettez-nous, monsieur le directeur, de créer un club de l'environnement. Permettez-nous, monsieur le directeur, de créer un club de l'environnement. Radicule jawab, fhal petit c. Yani, neuf sous, khareban, ghari, oumar, din, bdou, les situations, kadalika, les énoncés. L'autorisation de créer un club de l'environnement. L'énoncé, permettez-nous, monsieur le directeur, de créer un club de l'environnement. Kanadawa, l'énoncé dielha, radin choufou, autre situation. Fandina had la situation a dit, Amir invite son camarade de classe pour lui accompagner au cinéma. L'énoncé, tu veux venir avec nous au cinéma pour voir un film de science-fiction? Yani Kanhada, ou l'énoncé, tu veux venir avec nous au cinéma pour voir un film de science-fiction? Faradin Choufma, comme d'autres énoncés, ma autre situation de communication. Amir passe au tableau pour lire le projet. Fahad l'énoncé a dit. Khasnant rouah se saoul. Jkoun yqdari goul had l'joumla a dit. Had la phrase a dit. Jkoun yqdari goula. Yani andna Amir passe au tableau pour lire le projet. Yani la mahal annakoum koulkoum arftou anna jkoun yqdari goula ma yqoula illa ou sed prof. Yani l'ouhad tilmit yqra indou. Donc, la situation va se faire à ce niveau. Le professeur demande à Amir de passer au tableau pour lire le projet. Le professeur demande à Amir de passer au tableau pour lire le projet. Il y a la situation de communication.
فحالت ما كانت عندنا هاد لا سيتياسيون ديال لو بروفيسور دوموند ا امير دو باسي او تابلو بور لير لو بروجي، غادي نطرح واحد الاسئله، انا هي الا وهي شكون تيتكلم، كي بارل ا كي دو كوا، كي بارل لو بروفيسور ا كي ا امير دو كوا دو باسي او تابلو بور لير لو بروجي. فدائما تنطرحو في لا سيتياسيون دو كومونيكاسيون 3 كيستيون، كي بارل ا كي بارل دو كوا il بارل. عندنا هنايا كي بارل لو بروفيسور ا كي ا امير دو كوا دو باسي او تابلو بور لير لو بروجي. غادي ندوزو لا دوزيام انونسي، غادي نشوفوها. فعندنا il faut respecter la dose des médicaments، هذه هي الانونسي اللي عندنا. فخصنا نطرحو واحد التساؤل، شكون غادي يقدر يقول هاد الجمله هادي، هاد لا فراز، شكون غادي يقدر يطرح علينا هاد هاد الجمله هادي؟ il faut respecter la dose des médicaments، ما غادي يكون الا دكتور يعني طبيب اللي غادي ينصح يعني واحد الباسيون ديالو اللي ولا واحد المريض اللي تيكون تيدوز عنده. دونك غادي نشوفو لا سيتياسيون دو كومونيكاسيون، لو دكتور دوموند ا سون مالاد او بيان نقولو ا سون باسيون de respecter la dose des médicaments. Le docteur demande à son patient de respecter la dose des médicaments. Il a généré la situation de communication. Forcément, ce sera le cas de la situation de communication. Mais comment? Qui parle? Le docteur. À qui? Au patient. De qui? De respecter la dose des médicaments. Je répète. Qui parle? Le docteur à qui? Au patient. De quoi? De respecter. يعني علاش هضر معاه الموضوع، علاش هضر معاه؟ De respecter la dose des médicaments. فكانت هادي هي لينونسي، وهادي هي la situation de communication. غادي نشوفو la dernière situation، la dernière énoncé. Ne sors pas de la maison car il fait froid. شكون غادي يقدر يقول هاد العباره هادي، هاد لينونسي هادي؟ نو سور با دو لا ميزون كار ال في فخوا، يعني هنا في واحد النصيحه، ما تخرجش من المنزل راه كاين البرد بزاف. شكون يقدر يقول؟ ما يقدر يقولها الا لي بارون، يعني الاباء لمن لوليداتهم. دونك غنشوفو لا سيتياسيون دو كومونيكاسيون شنو فيها. دي بارون انتردي لور انفون دو نو با سورتير دو لا ميزون، يعني كي بارل لي بارون ا كي او زونفون دو كوا دو نو با سورتير دو لا ميزون. فهذا هادي هي لا سيتياسيون دو كومونيكاسيون، تنكونو نزلو فيها تنجاوبو فيها على ثلاثه ديال الاسئله، كي بارل ا كي دو كوا. لي باج 29 و 30 اون فا كومونسي. Page 30, séquence 2, produire un éditorial d'un journal scolaire. Titre, j'observe et je comprends. Je complète le tableau suivant. Nous avons le tableau هذا, éléments observés. Anasel Moulahada, document 1, يعني الوثيقة الأولى. Document 2, الوثيقة الثانية. Thème, الموضوع, image, صور, titre, العناوين, source, المرجع, information, المعلومات, structure, بمعنى. تنتكلموا على لا ماكيت ولا على داك البلان ديال لايون ديالنا، لوتور الكاتب. غادي نمشيو نرجعو باش نشوفو لي دوكيمون اللي عندنا باش نفهموهم كثر ونعرفو هاد العناصر اللي موجودين فيهم. بالنسبه لهاد لا دوكيمون نيميرو 1، فحنا ديجا تريتينا هاد لايون. بالنسبه لهاد لايون غادي ندير واحد بيتي رابيل باش تذكروها وباش يفهموها الناس اللي عاد جداد معنا. فبالنسبه لهاد لايون هادي تتكون لينا مناش من البوندو المونشات، وعندنا هنايا كاين واحد سو تريبيون اللي هو ليديتو، وعندنا هنايا تريبيون، وعندنا واحد ليماج فقط. فبالنسبه للبوندو تيتكون لينا من لي بون ديسيني، كذلك واحد لوغو، وكذلك من نيميرو دو جورنال ودات دو باريسيون، لا دات دو باريسيون. غادي نمرو لا مونشات، عندنا فيها جي انكيت بور فو، وعندنا كذلك تريبيون اللي هو هذا العنوان هذا الكبير هذا، فيديو دو لوت كونتر لو راسيزم. وكذلك عندنا واحد صوره ملتقطه من واحد الفيديو.
هادو هما اللي عندنا في هاد الدوكيمون نيميرو 1. وعلى اثر هاد المعلومات هادو خصنا نعمرو لو طابلو ديالنا. دونك غادي نشوفو دابا ندوزو الدوكيمون نيميرو 2 باش نتعرفو على المكونات ديال هذيك لا اون كامله. بالنسبه للدوكيمون نيميرو 2 ملي تكون لينا هاد لا اون هادي عندنا لو نو ديال الجورنال اللي هي لا مونشيت، عندنا واحد اللوغو، كذلك عندنا لو نيميرو دو جورنال، وعندنا كذلك دات دو باريسيون، هذه هي لا دات دو باريسيون. كذلك عندنا 3 فوتو اللي تيدخلوا لنا في الفونتر، هاد لي 3 فوتو تيكونوا لينا داخلين في لو فونتر. وعندنا ليديتو اللي هو سو تريبون اللي تيتواجد في الكوتي اغوش. فهادو هما فقط المكونات ديال هاد اللايون اللي على الاثر ديالها غادي نملؤوا الجدول ديالنا. اون فا كومونسي. اولا غادي نشوفوا شنو مطلوب منا باش نملؤوا الجدول ديالنا. مطلوب منا اول شيء هو تام الموضوع ديال دوكيمون 1 وبالنسبه للدوكيمون 2. فبالنسبه للتام غادي نتحصلوا عليهم مباشره من ليديتو، ما غاديش نجبدوهم من لايون ولكن غنجبدوهم من ليديتوريال ديالنا. خصنا نرجعوا نقراو ليديتوريال ديالنا باش نجبدوا هذاك تيماتيك ديالو. ليديتو لي 503 s'investissent cette année dans un projet journal qui va permettre à chacun de se raconter et de partager avec les lecteurs son histoire, son vécu, son passion, afin de mettre en avant les mélanges des cultures et caractériser aussi bien l'établissement que la classe. En effet, une expérience personnelle, un voyage, une errance font que nous avons tous des cultures et des connaissances. Ces différences, nous allons donc montrer à travers ce journal que nous sommes riches de nos différences. Enfin, à propos le document 2, Radin Sorjo, le thématique d'Yala. Le thématique, Benzba, le document est différent de l'Inhado, yani de partager avec les lecteurs son histoire, son vécu, ses passions, afin de mettre en avant les mélanges, etc. Fait Benzba, le thématique, يعني بارطاجي لي زيكسبيريونس اي لي زيستوار. هذا هو الموضوع علاش يتكلم هاد ليديتوريال، يعني لو بارطاج ديال لي زيكسبيريونس اي لي زيستوار. فكي غادي يكون هذا هو لو تيماتيك ديال لو دوكيمون نيميرو 2. بالنسبه لي زيماج عندنا 3 زيماج اللي هما برينسيبال لي تيدخلوا لينا في لو فونتر. عندنا هاد ليماج وهادي وهادي. ما بالنسبه للي فوقي فهداك ان لوغو اللي ما تيدخلش لينا في لي فوتو برينسيبال. فعندنا 3 فوتو اللي هما تيدخلوا في لو فونتر. كذلك غادي نمرو باش نتعرفوا على لو تيتغ اللي عندنا. لي تيتغ اللي عندنا، عندنا 3 تيتغ. عندنا كارني دو فواياج ليل دو لا ريونيون، تركي لا تور كيز كولتي، وكذلك عندنا سبور. فهادو هما العناوين اللي عندنا غادي تنوتيوهم كيف ما مكتوبين. عندنا يعني هاد الاولي والثاني والتالي الثالث، هادو هما لي تيتغ اللي عندنا ابروبو دوكيمون نيميرو 2. غادي نحوسو دابا على لو سورس ديال دوكيمون نيميرو 2. بالنسبه لو سورس نورمالمون تلقاو في الاسفل ديال هاد لايون ديالنا، تتكون هنايا تتكون لينا من سيت ويب، يعني تيكون 3 دبليو في اكسيتيرا. فبالنسبه لينا هنايا فما كاينش سورس، با دو سورس. غادي هنايا كاين مونك دو سورس، ما كاينش. ولكن ما تنساوش الا رجعتو لا باج ديفيرونس اللي ديجا شفنا فراه كاين لو سورس. اما بالنسبه لهاد لايون اللي نزلوا لنا هنا باش نقوموا بالمقارنه ديالها مع الدوكيمون نيميرو 1، فما عندناش هذيك لادريس ايميل اللي تتكون في الاسفل ديال لايون. ما عندناش، يعني ما عندناش واحد لا سورس المرجع اللي غادي نرجعوا ليه، دونك ما كايناش با سورس. فغادي نمشيو كذلك غادي ننتقلوا لي زانفورماسيون اللي عندنا. لي زانفورماسيون هكا تنكونوا تنملؤوا في الدوكيمون نيميرو 2. فبالنسبه لي زانفورماسيون عندنا لو تيتغ اللي هو ديفيرونس، عندنا كذلك لا دات دو باريسيون اللي هي بروميير تريمستر 2011-2012، وكذلك لو نيميرو ديال لاباريسيون أو بيان ديال لو جورنال. وعندنا لو لوغو، عندنا هاد لوغو.
فهادو هما لي زانفورماسيون دو بليس على هاد لا يول لي تنشوفو فيها، يعني على لو دوكيمون نيميرو 2 غادي نشوفو ستركتور، يعني ستركتور كيما سبق وشرحت لكم بالتفصيل انها واحد البلان ولا واحد الماكيت، يعني واحد البلان اللي تنديروه باش نعرفوا كل حاجه فين تتمشي. فبالنسبه لينا في هذا الدوكيمون نيميرو 1 نيميرو 2 شنو عندنا؟ عندنا لا مونشيت اللي هي ديفيرونس تتكون من هذا لو نون دو جورنال ديفيرونس، عندنا كذلك واحد بتي لوغو، وعندنا نيميرو دو بار نيميرو ديال الجورنال والنيميرو او لا دات دو بارسيون، وعندنا كذلك هنايا ليديتو، وعندنا تخوا فوتو اللي تيدخلوا لينا فاش في لو فونتر. فهادو هما لي زانفورماسيون اللي عندنا على هاد لايون ديالنا في الدوكيمون نيميرو 2. غادي نحاولوا اننا نمشيو نجاوبوا على لوتور، نشوفوا لوتور ديالنا في الدوكيمون نيميرو 2. فما كاينش الى قرينا، تنعتذر منكم بحكم انني مصاب بنزل سبرت ف تنتاسف، يعني حتى الصوت ما غاديش يوصلكم مزيان. فبالنسبه للدوكيمون 2 فمونك دوتور، ما كاينش لوتور، يعني من غادي نوصلوا لوتور ما غاديش نعمروا لا كاس ديالو. دونك غادي نمشيو دابا باش نملؤوا دوكيمون نيميرو 1. فالان غادي نمروا باش نستخرجوا لي تام اي لي زيماج لي تيتغ لي زانفورماسيون بالنسبه للدوكيمون نيميرو 1. فاولا غادي نحاولوا اننا باش نستخرجوا لو تام غادي نقراو هاد لي ديتو، غاديش نقراوه كامل ولكن غنحاولوا اننا نقراوه باش نستخرجوا لو تام. عندنا لي ديتو، ليكيب دو كلوب جورنال فو بريزونت بوكو داكتواليتي ان ني با راتي كوم ان ارتيكل سور لو فواياج اون بروفانس. فبالنسبه لو تام ديال هاد لي ديتو وهو partager les actualités. Partager les actualités. Fa, kif ma chfna, déjà, annana mini kna sanstakhrjo les thèmes diel la une, kna gna anna le mouadwa dielha, wa huwa le racisme. Walakin hna da tanskilmo ala la comparaison diel deux éditoriaux pour dégager l'orientation générale. L'orientation générale. فدابا تنتكلموا على واحد المقارنه ديال جوج ديال لي ديتو، غادي نقارنوهم باش نستخرجوا ليهم لي زورينتاسيون جينيرال. يعني من غادي نبغوا نخرجوا لو تام ما غاديش نخرجوه من هنايا ولكن غنخرجوا لو تام من لي ديتو من ليديتوريال. دونك غادي نقولوا بان لو تام ديال دوكيمون نيميرو 1 وهو بارطاجي لي زاكتواليتي، دو بارطاجي لي زاكتواليتي. اما بالنسبه لي ميج دي زيماج اللي عندنا في هاد، بالنسبه لي زيماج اللي عندنا في الدوكيمون نيميرو 1 فتنشوفوا انه عندنا دي بون ديسيني وعندنا واحد الصوره، ولكن تنركزوا ما تنشوفوش حنايا اصلا، تنشوفوا في هاد لا يونادي ما تنركزوش على لو بوندو في لي فوتو ديالو، ولكن تنشوفوا لي فوتو ديال العناوين اللي عندنا هما اللي تنركزوا عليهم. دونك غادي نقولوا بلي عندنا فوتو وحده اللي هي ماخوذه واحد لقطه ماخوذه من فيديو، هي واحد اللقطه ماخوذه من واحد لا فيديو اللي لوت كونتر لو راسيزم، يعني هاد الفوتو هي كابتور دان فيديو دو لوت كونتر لو راسيزم، فقط لقطه ماخوذه من واحد لا فيديو اللي العنوان ديالو لوت كونتر لو راسيزم. اذا بالنسبه للي فوتو اللي عندنا واحد سول فوتو، عندنا واحد الوحده ديال لي فوتو اللي عندنا هنايا. كذلك غادي نمروا باش نشوفوا لي تيتغ اللي عندنا. لي تيتغ اللي عندنا واحد سول تيتغ اللي هو هذا فيديو دو لوت كونتر لو راسيزم، هذا هو العنوان اللي عندنا، هذا هو لو تيتغ اللي عندنا. غادي نمروا باش نتعرفوا على لي سورس اللي عندنا في الدوكيمون نيميرو 1، سورس المرجع. فبالنسبه لنا هنايا كذلك ما عندناش سيت ويب، ما عندناش واحد لادريس الكترونيك في الاسفل ديال هاد لايون، هي عندنا في لايون اللي ديجا شفناها، ولكن بالنسبه لهذه اللي نزلوا لينا هما باش نقارنوا دوكيمون 1 مع دوكيمون 2 فحذفوها. اذا ما عندناش با دو سورس مونك دو سيت ويب، ما عندناش. غادي ننتقلوا لي زانفورماسيون المعلومات اللي ملي غادي ناخذوا هاد المعلومات هذه غادي نمشيو لهنايا، عندنا واحد لو تيتغ، عندنا كذلك غادي ناخذوا
عندنا واحد لا دات دو باريسيون ها هي، عندنا النيميرو، عندنا دات دو باريسيون، عندنا واحد اللوغو، عندنا واحد كذلك البوندو اللي فيه لي بون ديسيني، وهادو هما لي زانفورماسيون اللي غادي ننزلو. غنزلو لو تيتر، لا دات دو باريسيون، نزلو كذلك لو نيميرو، لو لوغو، كلهم هادو دي زانفورماسيون غنزلوهم في لو تابلو. بالنسبه لا ستركتور، لا ستركتور ديجا درنا فيها، هي واحد البلان، ناخذ المصطلحات اللي هي سهله باش يفهمها الجميع، هو واحد البلان اللي تنزلو على حساب اننا نصايب واحد لاهيون ديجا شفتو، ورا نزلت لكم فيديوهات كثيره فيما يتعلق بهاد القضيه ديال لاهيون. ف لا ستركتور يعني كل حاجه شنو فين هنا، شنو مسبق لينا، مسبق لنا البوندو، كذلك عندنا لي زوغي، وعندنا واحد لا مونشات كروند مونشات هنايا، عندنا سو تريبين لي ديتو اللي تيجي في أغوش، وعندنا كذلك واحد غران ايماج اللي تدخل في الفونتر وتاخذ لينا لو ميليو. فقط هذا هما المكونات السلعه. غادي نمشيو، هذه هي ستركتور اللي عندنا في الدوكيمون نيميرو 1، غادي نمرو باش نشوفو باقي ديال جد. فاللي مطلوب منا اخر شيء هو لو تور. لو تور اللي عندنا في الدوكيمون نيميرو 1 هو ايناس بالخيري، هذا هو ايناس بالخيري، هذا هو الكاتبه ديال هاد ديال ليديتو اللي عندنا هنايا. دونك غنكونوا اننا استكملنا اجوبه، دابا غادي نحط لكم الاجوبه مكتوبه باش يسهل عليكم كذلك انكم تصحوا الاجوبه ديالكم. فهذا هو الملء ديال الجدول ديالنا على هذا الشكل. اليمون اوبزيرفي عندنا التام، ايماج، تيتر، سورس، انفورماسيون، اوتور، اكسيتيرا. فغادي نشوفو دوكيمون نيميرو 1، لو تيم ديالها، تيماتيك ديالها، بارطاجي لي زاكتواليتي. بالنسبة لدوكيمون نيميرو 2، تيم، بارطاجي لي زيكسبيريونس اي لي زيستوار. جو ريبيت، بالنسبة لتيماتيك ديال دوكيمون نيميرو 1، بارطاجي لي زاكتواليتي. تيماتيك ديال دوكيمون نيميرو 2، بارطاجي لي زيكسبيريونس اي لي زيستوار. غادي نتقلو لي زيماج بالنسبة لدوكيمون نيميرو 1. كيف ما شفنا كاينه واحد اون سول ايماج، سي اون كابتور دو فيديو دو لوت كونتر لو راسيزم كي ايتي بوبليي سور تي في فونتين. يعني كانت واحد صوره وحيده اللي كانت صوره ملتقطه من فيديو اللي كان العنوان ديالو لوت كونتر لو راسيزم. فهذيك هذه هي الصوره الوحيده والايماج الوحيده اللي كانت في الدوكيمون نيميرو 1. غنتقلوا للدوكيمون نيميرو 2، عندنا فيها 3 ايماج. الصورة الأولى كانت تتعلق بالكارني دو فواياج ليل دو لا ريونيون. دوزيام ايماج ترك لا تركيز كولزي. أو بالنسبة لتخوازيام ايماج كانت تتعلق بسبور. دونك كانو هنايا بالنسبة لدوكيمون نيميرو 2 كانو فيها 3 ايماج، أو بالنسبة دوكيمون نيميرو 1 اون سول ايماج. لي تيتر اللي عندنا بالنسبة لدوكيمون نيميرو 1، فعندنا واحد سول تيتر اللي هو ان سول تيتر فيديو دو لوت كونتر لو راسيزم. كان واحد عنوان وحيد اللي متواجد في هذا الدوكيمون نيميرو 1، الوثيقه رقم 1. اما بالنسبه للدوكيمون نيميرو 2 الوثيقه رقم 2، عندنا فيها 3 تيتر اللي هو تيتر نيميرو 1 كارني دو فواياج ليل دو لا ريونيون، وكذلك تيتر نيميرو 2 ترك لا تركيز كولزي، وبالنسبة تيتر نيميرو 3 سبور. غادي نكملو كذلك. فبالنسبة العناوين، عندنا عنوان فيما يخص الوثيقة الأولى، وثلاثة عناوين فيما يخص الوثيقة الثانية. بالنسبة لي سورس، نشوفو واش كاينين دي سورس بالنسبة لدوكيمون 1 اي دوكيمون 2. ديجا قرينا وشرحت لكم أن بالنسبة لدوكيمون 1 با سورس، مانك دو سيت ويب. كذلك بالنسبة لدوكيمون 2 با دو سورس، ولكن إلا رجعتو لي زون لي ديجا قريتو بنفس العنوان ديال هاد سميتو، فغادي تلقاو فيهم واحد، يعني في الأسفل غتلقاو واحد سيت ويب اللي تتكونا من أدغيس إيميل إكسيتيرا. فبالنسبة لهنا حذفوها، يعني سيبريموها، يعني حيدوها. إذا غنقولو بلي هنا با دو سورس، مانك دو سيت ويب، أو بيان غتخليهم فارغين. بالنسبة لي زانفورماسيون، بالنسبة لي زانفورماسيون عندنا لي زانفورماسيون فيما يخص لو تيتر، لا دات دو باريسيون، لو نيميرو، إي لوغو. فبالنسبة لدوكيمون نيميرو 1،
Le titre dit là, j'ai une quête pour vous. La date de parution, avril 2016. Le numéro 2, logo, presse, etc. Rattitrjou l'image, bechoufou, ou t'ksbou toutes les informations liquidement. Bensba le document numéro 2, indna, titre de la différence, la date de parution, 1er septembre 2011-2012. Le numéro 1, logo, indna fiblasou, kaina photo. Fima yeros, la structure. La structure qui se passe par ce chat, c'est le plan, le plan qui est le plan de la une. Qui fait le plan de la une? Chnou les sabak, les photos, chnou chendna, ou le nouen, ou chendna, le bondo, ou chmakin, chadak le bondo, qui est le fark mabin, ou had la une, ou had akhra. Donc, hadak le fark, ou elle a chanks bohnaya, had document 1, chnou en nafiha, ou document 2, chnou en nafiha. Radin bdao, structure. في الدوكيمون 1 عندنا وجدنا فيها كاين واحد لو بوندو وهذاك لو بوندو متكون من لي بون ديسيني وكذلك عندنا لي زوغاي اللي كان فيهم نيميرو دات وكذلك دات فيهم نيميرو دات دو باريسيون كذلك كاين واحد لو لوغو كاين اسفل ذلك كاينه لا مونشيت جيون كات بور فو كاين واحد تريبون فيديو دو لوت كونتر لو راسيزم وعندنا واحد سو تريبين غوش واللي وجدنا فيه ايديتو ولو مو كومبلي هو ليديتوريال وعندنا كذلك الفونتر شنو كان فيها كان فيها كابتور دو فيديو دو لوت كونتر لو راسيزم اذا جو ريبيت عندنا في هذا الدوكيمون نيميرو 1 عندنا لو بوندو اللي تيتكون من واحد بون ديسيني وفي الجوانب ديالو عندنا دي زوري فيهم نيميرو دات دو باريسيون كاين واحد اللوغو كذلك عندنا اسفل من ذلك عندنا لا مونشيت اللي كانت تتمحور العنوان ديالها جيون كات بو فو تريبيون فيديو دو لوت كونتر لو راسيزم وعندنا سو تريبيون غوش ليديتو ليديتوريال وبالنسبه للفونتر كان عندنا هو الكابتور دو فيديو دو لوت كونتر لو راسيزم كانت واحد الفوتو كبيره اللي كان العنوان ديالها هو واحد اللقطه مصوره من واحد الفيديو اللي كان العنوان ديالو لوت كونتر لو راسيزم غادي ننتقلوا للدوكيمون نيميرو 2 باش نشوفوا كذلك لا ستركتور ديالها فبالنسبه للدوكيمون نيميرو 2 لا ستركتور ديالها ما بداتش لينا بلو بوندو ولكن بدات من لا مونشيت يعني لو نون دو جورنال بدات ديريكتومون بلو نون دو جورنال اللي كان هو ديفيرونس كذلك كاين حدا لوغو plus numéro et date de parution كاين اسفل من ذلك كاين سو تريبيون كاين سو تريبيون غوش هو اللي غنوجدو فيه ليديتو او بيان ليديتوريال وغنلقاو فقط واحد الفونتر اللي فيها 3 فوتو الفونتر اللي تتمحور و تيكونوا فيها 3 فوتو فهادو هما هذه هي لا ستركتور بالنسبه للدوكيمون 2 وهذه هي لا ستركتور كونسيرن دوكيمون نيميرو 1 فاخر شيء عندنا هما لوتر نشوفوا الكاتب اللي عندنا في الدوكيمون 1 عندنا ايناس بالخيري دوكيمون 2 مونك دو لوتر يعني ما عندناش لوتر في الدوكيمون 2 ولكن بالنسبه للدوكيمون 1 عندنا ايناس بالخيري جو روتيان en fonction de la ligne éditoriale des journaux l'éditorio edito présente généralement des différences au niveau du titre de la thématique de l'auteur, de la structure, des images, du public visé. Le texte de l'édito peut parfois avoir sa suite à l'intérieur du journal, généralement à la page 2. شنو اللي خصنا نفهمو من هاد جو روتيان ان ليديتو وبني او بيان ليديتوريال ف كاينين واحد الاختلافات ما بين هاد الافتتاحيات اللي تنلقاو في لي زون يعني كاين فرق ما بين ايديتو و ايديتو اخر فين تنلقاو هاد الفروقات هاد الاختلافات تنوجدوهم في لي تيتغ في لي تيماتيك لي تيتغ يعني نقدروا نصيبو واحد نقدروا نصيبو ثلاثه لو تيماتيك يعني المواضيع تيتختلفوا لوتور نقدروا نصيبو نقدروا نلقاو غير يعني جروب اللي نايب عليه وبالنسبه لا ستركتور كذلك تيختلف مره تنصيبو لي بوندو مره تنصيبهم محذوفين مره تنلقاو يعني لا ستركتور من ايديتول من ايديتوريال ايديتوريال فتيختلفوا على حسب هذاك ليديتول اللي منزل لينا
لي زيماج نقدروا نسيبو وحده كيف ما شفنا ونقدروا نسيبو ثلاثه كيف ما شفنا في الدوكيمون نيميرو 3. بيبليك فيزي وكذلك هو الفئه المستهدفه انها تشوف لينا هذاك لايون. لو تيكست دو ليديتو peut parfois avoir sa suite à l'intérieur du journal, généralement à la page 2. يعني بالنسبه للديتو ممكن قالك انك غتلقى التكمله ديالو في لا باج الثانيه, ما تيبقاش غير في الصفحه الاولى ولكن غتقدر تلقى التتمه ديالو في لا باج الثانيه. Et enfin mes chers élèves, n'oubliez pas avant de quitter la chaîne de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. À la prochaine vidéo.